ڇا مسئلو ٿيو آهي توهان سان؟ عوام جو امين ٻه ڏينهن ٿيا نڪري ويو هو سائين وٽ بيلاڻي هو پنهنجي ماسي وٽ اوڏو زاهدوء ماڇيء گهرايس ۽ سائين ته اچ تون ڪوٽ تي. ڪوٽ تي آيو جيئن تيئن معنيٰ هڪڙي رات اتي ٽڪيو بس منجهند جو ٻي بجي جيئن اتئون نڪري پيو اتئون منهنجي کي کڻي ويا آهن. هاڻي ٿا چون ته ايس ايس او کڻي ويو آهي، فلاڻو کڻي ويو آهي، ٽيرو کڻي ويو آهي، پر کڻي الائي منهنجي کي ڪير ويو آهي، مان ڪنهن کي وٺان؟ ايس ايس او کڻي ويو آهي جا ڪير به کڻي ويو آهي، جنهن به منهنجي کي ٻڌرايو آهي، مون کي ان قرآن جي معاوي مون کي موٽائي ڏين. مان يتيم ماء آهيان، مان بيواهي ماء آهيان، منهنجو ڪو به ڪونهي ان قرآن جي سوا. سائينء کي ٿي چوان ته سائين ٿو چئي ته هن تي هيئن ٿيو آهي هيئن ٿيو آهي ڪا ڳالهه ڪانه ٿي آهي مان ٿاڻن تون پڇائون ڪيون مان بي منٽڙي لڳي ويٺي آهيان نه ته مان پاڻ وڃان مان پٽ کي ڳوليان مان ڳولا ڳولا ڪئي آهي ايڏي ڪنهن ٿاڻي تي ڪونهي ڪير به مون کي نٿو ٻڌائي ته تنهنجو پٽ هتي آهي منهنجو ڪو خوني آهي خوني به بابر شاهه ڇڏايا منهنجو پٽ ڪهڙو خوني آهي نٿو ڇڏائي منهنجي جي ڇو نٿو جاچ وٺي. ته هتي جا هتي مائي تنهنجو آهي مان اکيون منهنجون ڏسن اڄ اٺون ڏينهن آ منهنجو پٽ گم آ منهنجو ڪنهن گم ڪرايو آ جنهن به کايو آ نه مونکي هن قرآن جي معاب مونکي موٽائي ڏين منهنجو نه ڪو چور آ نه منهنجو ڌاڙيل آ منهنجي جي پويان هروڀرو گاڏيون لاٿيون اٿن منهنجو ڪونهي چور مان چوان ٿي منهنجو چور نه آهي منهنجي پٽ جي مونکي خبر آ چورن کي گاريون ڏيندو هو ته چتون اهڙا آهن. منهنجو پٽ چور نه آهي بابا، منهنجو ڪنهن ڪوٽ تان کڻايو آ، ڪنهن سائين وٽان منهنجي دشمني ڪرائي آ. مان چوان ٿي منهنجي سائين وٽان ڪنهن دشمني ڪرائي آ بابر وٽان. مان ماء آهيان يتيم، مان بي سهاري آهيان. اڄ اٺين رات آ مان روئي روئي رڙي منهنجي ڪير نه ٿو ٻڌي. سائين ڏي ٿي ڪال ڪيان منهنجي ڳالهه پوري ڪونه ٿو ٻڌي منهنجي ڪال ڪٽي ٿو وڃي ڇو ٿو ڪال ڪٽي جڏهن مان هيتڙو مان توکي سائين ڏئي ڇڏيو هو تون خونيء جو به تو به کايو پاسو منهنجو پٽ ڪو خوني ته ڪونهي نه مونکي زار ته ڪري ڏيو نه منهنجون اکيون ته ڏسن نه ته منهنجو پٽ هت جا هتي آهي ڪنهن به وٽ به آهي ايس ايس اي وٽ آ صوبيدار وٽ آ پوليس وارن وٽ آ ڪهڙن وٽ به آ مونکي پنهنجو پٽ ظاهر ڪري مونکي پنهنجو پٽ ڏين. کڻي ڪير ويو ته کڻي ڪير ويو. الاء ڪهڙي سول پوليس ٿا چون الاء ڪهڙي ٿا چون ميراپور واري اها کڻي وئي آ الاء ڪير کڻي ويو. هاڻي ڇا ٿا چون پوليس وارا ڇا ٿا چون. بابا مونکي پوليس وارا ٿا چون ته ڪيس اٿس پويان ڪهڙا ڪيس اٿس جڏهن بابر شاهه وٽ هوندو هو ته ڪهڙي ڪو چوريون پيو ڪري اهي ڪيس ظاهر ڪن اهي هر ڳالهيون ظاهر ڪن مونکي پٽ ته ظاهر ڪري ڏين نه ڀلا منهنجو چور ڪونهي مان چوان ٿي منهنجو سائين بابر شاهه وٽان کڻي ويا آهن منهنجي سائين به نٿو ٻڌي منهنجي ڪال ڪٽي ٿو وڃي منهنجو يتيم آ منهنجو بي سهارو آ منهنجا مائٽ به چون ٿا.